ہلو۔ جی؟ ہاں، بس ٹھیک ہے سر۔ پیداکوں، پیداکوں۔ مگنج؟ او مگنج۔ ہاں، بلے پیداکاں۔ بیا ادا۔ ہاں، سکے بخش، بگوش، من کاراں گیشینگا اتاں۔ من ترا لوٹائینت کہ شیخ اتکگاں ایئرپورٹ ءَ، ہاں۔ من روگاں رندے اربابے۔ ہمے ارباب نئیں، مئے دوست و سنگت، منی لوگ ءَ پیداکاں۔ ہاں۔ ہمیشاں فون کتگ، گوشی من ایئرپورٹ ءَ آں، من روگاں گاڑی ءِ سرا اشانی رندا۔ برو بیارے، اللہ مالکے، بلکیں ترا کار روزگارے لگائینی، ترا بارتگ ہمودا۔ اللہ بادشاہی خیر بی، بلے تو وتی تیاری ءَ بکن، ورگ مرگ ءِ ترتیب ءَ برابر کن۔ تو گپے زانے، من رو وتی دزگوار ءَ لوٹائیناں کہ من دزگوار کاراں کہ ما اکیلا اے کاراں کت نہ کناں، کار بازاں، پدا اشانی کار شر شر بنائینگی ءَ۔ من ورو وتی دزگوار کاراں۔ وابیں واجہ سجیں شپا پنڈی موبائل پنڈی، نی وابیں روچا سجینا۔ منی چک جاوید جان، جاوید جان، جاوید جان، او جاوید جان، پادا قربانا، پادا، بے ٹیمی سجیں شپا تو موبائل پنڈے، شپ 4 بجا، 5 بجا موبائل پنڈے، نی سجیں روچ وابے۔ پادا، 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 مئے لوگ مہمان آئیگا، اربابا۔ اماں بل، ما اربابا تی پتا گو، ارباب پیداکا، شیکم پیداکا مسکتے۔ پادا منی چو، ترا مہمانانی واسطہ چیز گرگی ہے، تئی پت شو مہمانانی رندا۔ پادا مہمانانی واسطہ چیز بگر قربانا، پادا۔ اے چونیں شیکاں زاناں؟ منی چا، اے مشکتی و دبی شیکاں اتکگاں۔ اے ما و نزاناں تئی پت کرا چون پیداکاں، تئی پت و ڈالا مرگی۔ من ترا گپے بگوشاں، ادا چشیں مردم کجیں؟ ادا مارا بہ برنگو، ادا کس نہ باگوں، ادا ہشکیں گپاں۔ منی چا، اللہ مالکے، بلکہ ترا، بلکہ تئی پتا دوئیناں برنگو ہمود وتی ملک ءَ شما کار و روزگاری ءَ کپے۔ انشاءاللہ پدا من تئی سور تیاری ءَ کناں۔ منی سور تیاری ءَ؟ ہاں، تئی سور تیاری ءَ کناں۔ اللہ مالکے منی چا۔ کا گڑا اماں منی سیر بی؟ ہاں منی چا، من دل مرادیں کہ من ترا سور بی دیاں۔ تو جوانکی من ترا سور دیاں۔ بس شر۔ شیخ کدی کئے؟ من ترا سور دیاں۔ شیخ بس پیداکے، تئی پت شتا ایئرپورٹ ءَ رندے۔ ابا شو ایئرپورٹ ءَ؟ ہاں، انی پیداکے، تو برو۔ برو منی چو، دیر مکن، بلے ٹیم نیست، ورگ بنائینگی۔ شریں اماں۔ قربانا۔ منی گوار قربانا، دستاں تیز کن، دستاں تیز کن کہ ٹیم نیست۔ نی و ارباب کئیت وا۔ ٹیم ہچ شتا سجیں ٹیم۔ ورگ مرگ جلدی بنائینگی ءَ۔ اے اشیں قرمہ مسالہ ءَ، اے تو گوشت، اے بریانی مسالہ ءَ۔ مسالہ سجیں ہمدا موجود ءَ۔ اشیں بریانی مسالہ ءَ، قرمہ مسالہ ءَ۔ ایشیں مسالہ سجیں ہمدا بزیر۔ بس شر، من دیتگاں، ایر کنے، ایر کنے بس۔ بس شر، تو مسالہ چی کناں کہ تو اشاں چوبان کن، گینچ دنیا چوبان کن، شاٹ کناں کن۔ بس شر، تو بے فکر بو بس۔ ماگن تو کجا شتے؟ جلدی کن بیا، ٹیم نے، تو وت گوشے ٹیم نے۔ بیا ٹیم شتا، آسا روک کن۔ من گوار من پیداکاں، پیداکاں، روگنا کشاں۔ تو پدا ہمے وڑ کنے، جلدی کن بیا، ٹیم شتا۔ ماگن، باکس کجیں؟ اے باکس والا چولہا نے، آٹومیٹک بٹنا بجن چالو بی۔ اچھا۔ بیا ارباب، بیا ارباب۔ بیا، بیا، بیا ارباب، بیا، بیا۔ بیا شیخ، بیا۔ بیا ارباب، بیا، بیا بنند، بنند۔ ارباب، سرجا زور۔ شکران۔ واجہ گوادر شمئے ملک سک وشی۔ جی ہو۔ منچو جاوید جان۔ ہاں۔ بیا، بیا، آپی بیار۔ بلے ابا۔ مہمان اتکگاں، بیا جلدی کن۔ واجہ شمئے سفر بخیر بوتا؟ شکر بیتا۔ شکر الحمدللہ۔ ہاں، وشاں۔ شو ملک سک وشیں۔ وشیں، جی ہو۔ شو ملک موسم سک وشیں، باز سردیں۔ مئے ملک ہچ کرا سک گرم بوتا۔ بیا آپاں بدے، بیا اے نیمگا بیا۔ دلوارگیں ہچیگی نے منی چک۔ واجہ اے تئی چک ایں؟ جیو، جیو، جیو۔ ابا، اے اسپیت پوشی چونیں؟ عرب، عرب، عرب۔ اے دو امائی ترا برنگو مسکتا۔ امائی گو ترا برنگو آنگو۔ چی گوشگا؟ اے وت زبان گپ ہے۔ مئے گپا زیادہ سرپد نہ بائی۔ او نا۔ پاکستان مردم مئے گپا زیادہ سرپد نہ باں۔ او واجہ۔ بیا واجہ، بیا، بیا۔ ہاں بنوش۔ تو بور۔ ابا، اے کجا چہ پیداکاں؟ مسکتا چی، مسکتا چی اتکگاں۔ سعودیا چی پیداکاں؟ ہاں، دیما بچار، دیما بچار۔ ہچ پریشان مبو، ترا کار نی من چی کئیں۔ آپ بدے مردم، آپ بدے۔ واجہ آپا ورے۔ بس واجہ، بس۔ بس، بس، بس واجہ، بس۔ بس واجہ، خیر، بس۔ خالی گوش دار۔ منا وراں، منا وراں۔ تو بس برو ورگ ءِ تیاری ءَ بکن، ورگ ءِ۔ او جلدی کن، جلدی کن، ورگ مرگاں بیار برو۔ ابا، بلے ایشی ءَ بگوش او۔ ابا، تو بیا گوں من تو دوئیں رواں۔ شریں، کیر بی۔ تو مارا گوادر شہر ءَ کدی برے سالا؟ واجہ من تو ترینی ورگ مرگ برے انشاءاللہ۔ من شمارا بری۔ جاوید جان، بیا بیگا مردمانی چست کن، اودا ایر کن سائیڈا لوگا، بیا۔ برے۔ بیگا بر اود لوگا ایر کن۔ تئی بچک کو کم یک؟ ہمے یکین جیو۔ بچک سیر داتا ہے نا؟ انا واجہ، کجا سوری دیے؟ ما استیں غریبیں مردمیں۔ حقیقت گپا بے روزگاریں مردمیں ما۔ مئے ملک کار، اے ملک حالت و سرپدے دا کاروباری و نہیں۔ ٹھیک ہے نا؟ برے گو مسکت بلی ہمود کمو ڈاٹتر و بی۔ اللہ خیر کما باری نہیں گو انشاءاللہ۔ بران انشاءاللہ، بران انشاءاللہ۔ کار باز ہیں۔ شمارا واج گڑا ڈاٹم، مئے غریبانی حالاں بگرے۔ انشاءاللہ، غریبیں انشاءاللہ۔ مردمیں ما۔ تو بے فکر بے انشاءاللہ۔ اگر مئے لوگ ٹوکا واجہ شما یک چکی ببرے نا، ما 10 چک وریں۔ بے شک۔ ٹھیک ہے نا؟ زانے مئے بلوچستان حالتا، گوادر حالتا، کاروبارے نہیں، روزگارے نہیں۔ شریں نا۔ شگریں کہ شمئے وڑیں اربابانی نمبرے منی کرا ہستا۔ نا، میں بران انشاءاللہ، تو ہچ فکر مکن، بے فکر بے۔ باسی واجہ، باسی بوتلا وریں جند میری۔ واجہ تو مارا جہاں شودا پیش دار، ما اودا چم داستے کنے نماز وانے۔ بر پسیلہ بر، پسیلہ استیں، پسیلہ بر۔ ادا پسیلہ استیں واجہ۔ ادا استیں۔ چم دیمی کنے واجہ۔ شکر اللہ، اے گندے منی گپانی سرا بباں۔ سک شریں۔ مردم آپ لاپ بی سیر بی۔ یا اللہ، اللہ تو وت مئے کاراں شر بکن۔ سکیں غریبیں مردم ہے۔ اللہ خیر گا، چوک کے گوانڈلے بریں گوا مودا۔ بریں یک دبلی خیر روزگار کن۔ شویچا، شویچا، معافی زیادہ۔ ابا، زان اشانی زبان نی ما چیزاں نہ چی گوشگا۔ ہلا انت سی لاتی۔ جیا۔ ہادا انت شیلو۔ من برانی گوں، منی کرا و جاگہ بازیں۔ شر ایں۔ ہاں، انگا پتا تو برے گوں، چکا من وت براں۔ اے سکیں غریبیں مردماں۔ اے سک بزگ۔ یو، آدا والد فقیر، آدا کل مسکین۔ ادا کاربار نی، چیزے نی گوادر توکا۔ برانی وتی کرا انشاءاللہ۔ بلی شر بی اودا۔ کار و روزگار گوادر کن۔ سک وشیں۔ گوادر سک وشیں۔ گوادر یک توکانی باز شر بوتا۔ جی ہو۔ واجہ قابوس زمانگا شر بوتا۔ داتگی ہو۔ گوادر داتگی۔ یہ جاگہ میں قابوس ءَ داتا۔ جی ہو۔ ای گپٹے پہ بلوچاں۔ ارباب شما نان مان وا؟ ما وا واجہ، برابر بیتا۔ برابر بوتے؟ برابر، برابر بوتے۔ شما وتی ملک بنائینتا، بلے ما انچیں ملکے ءَ کپتگیں، تنینگا مئے ملک نہ بنی گوادر۔ ما بانک نہ لوٹیں، ما روزگار لوٹیں۔ مارا روزگار بھی دیاں۔ گوادر انچیں مردمان دستا کپتا۔ جیو، جیو۔ ہمے واسطہ گوادر نہ بنی۔ بلے شر بی انشاءاللہ۔ خیر، انشاءاللہ شر بی۔ واجہ تو وتی چوکے پاس ماس بنائیں۔ جیو۔ انشاءاللہ ما باندا پوشی روگائیں۔ ما پاساں اشی بریں۔ ویزے تی واسطہ دیم دیاں۔ تو ہو چوک ہم دوئیں بیاں۔ مہربانی واجہ شما ایوڑیں کاری بکنے، او باز وشیں گپے۔ واجہ انشاءاللہ ترا، من گوشتہ ترا من براں۔ جیو۔ تئی چوکا منی دوست با، وتی کرا۔ گڑا ما و آپ لاپ میں وا، سک شریں وا۔ اللہ خیر کا، اللہ خیر کا، ما اتکگی تئی واسطہ خیری۔ جیو، جیو۔ بس ٹھیک ہے واجہ۔ شما کم آرام کنے۔ نان مان وارتا۔ بس بیگہ ٹیم انشاءاللہ ما شما بیگہ ہات تر گرم۔ بس شر انشاءاللہ واجہ ما آرام کنے۔ واپس کم آرام کنے جیو۔ ہاں ابا۔ بیا، بیا۔ آؤ۔ بنند ادا۔ بگوش ابا۔ تو چون یہ گپے زانے؟ آؤ ابا۔ اے اللہ رب العزت مئے واسطہ دو نیکیں مردم دیم داتا۔ اشانی عزت احترام ٹینٹ بکن۔ من گپ جتا گوں انشاءاللہ۔ اے ترا شریں وڑیاں ہم براں اودا، شریں کاریاں ہم لگارینا۔ ما ہوں گونوں گوں۔ ابا، شر ترا دگہ جستے کناں۔ رویں چون؟ جہاز سرا رواں۔ اچھا، جہاز بال گڑا ما نہ کپیں؟ ہاں۔ ابا، گڑا جہاز ہوٹل ءَ داری؟ ہوٹل برزا کجیں، من چو تو کشے۔ ابا تئی اولی چکریں۔ ابا، اودا مارا شد بگی گڑا چون کنیں؟ وت نان داں، جہاز توکا نان داں، وت ورگ داں۔ تو وت نان داں؟ اچھا۔ تو برو مرچی پسے گوشت بیار۔ پسے؟ پسے شریں گوشت موشت تازہ مازیں نوکی کشتگیں نا، ہمیشاں زورو بیار۔ پادا برو انشاءاللہ شن ٹھینٹ عزت۔ ابا گڑا اودا منی کار چی ایں؟ کار اودا تئی باگیں، شش مردمے سپروائزرے۔ ہو۔ ہاں، بادشاہ ئے تو اودا پریشان کتا ترا۔ تو پادا، جلدی کہ برو، ورگ مرگ بس بند بکن۔ ابا۔ من گون اوں گون، پریشان کتا ترا۔ بلکہ ایشی توکا منی سر سک چکر بی۔ من تو یکیں سیٹ سرا ننداں، پریشان مبو۔ تو برو۔ چوشیں مردم اے وڑیں موقع کہ من ترسی۔ منی گوار تو چیلیم کشے؟ چیلیم من نہ کشتا انگا۔ تو چیلیم ما پر کنو کش۔ تو ورگ وارتا، سبارگ کتا؟ من ورگ وارتا۔ برو تو چیلیم کش۔ ایران موشگیاں۔ بلے۔ ایران ہم موشی گڑا تو برو تو گو مرو چکاں چارانو کائیں شپا بیا کہ پدا ورگ بنائینگیاں۔ پرچا کہ شپا مار پدا کار کنگی کہ اربا بندائیں۔ آو ما رواں، گونڈو ورگ دیاں پدا گونڈو وانگا رو۔ ماگن، اے چونیں نہ شمئے لوگ آتکگاں؟ اے سنجے اربا منی چکانی پت گوما حال احوال کنگا کہ منی چکانی پت ہمودا بیتا اشانی کرا، اشاں سک باز دوست داشتا، پمشکا نی اتکگا منی چکانی پت کرا۔ من سکیں سیریں مردماں۔ اشانی سیری گپا مچ، اشاں سیری مشین گونے۔ ہما حسابا کہ اشانی دل بلوٹی پیسہ کشاں و خرچ کناں۔ اللہ مالکی۔ اے سکیں دست پچے و سیریں مردماں۔ ماگنج ما رواں، ٹیم شتا، گونڈو پدا رو وانگا۔ شریں تو برو تی کارا بکن و جلدی بیا چکاں بچار و بیا کہ ایران مشگیاں کار کنگیاں۔ بس شریں۔ جلدی بیا قربان کہ کار ترا کنگیاں۔ بس شریں گڑا وشیں نا۔ شریں وشیں قربان تکلیف ابا۔ منی چو ماہرنگ، او ماہرنگ۔ اماں۔ منی چو بیا لوگا یکیں جاگہ روپان کن و سپا کن کہ مہماناں بھروسہ نی گردگا چہ کایاں۔ تئی پت پد مئے سرا چار پٹا چست بی کہ شما جاگہ نہ روپتا۔ جلدی کن بیا، جلدی کن۔ شریں اماں۔ شریں منی چو شریں، جلدی کن۔ جاگہ سک شوق بنائینتگے۔ آ دیما بچا واجہ۔ وشیں موسم و وشیں سردیں۔ وش بنائینت بس کار لوٹی، پیسہ سجیں وارتا حکومتا۔ مچکا چا شوق شوق۔ اے واجہ گوادر خوبصورتیں جاگہ ایں۔ گوادر، ہلو سمسم امارات۔ گوادر امارات وڑا صاف ستھرا ایں، باز وش ایں۔ باز وش ایں۔ ہاو۔ باز وش۔ حفیظ، تعال۔ پیداکیں۔ موسم ادا سک وشیں۔ او شرباب۔ بیا بنند۔ ارے چون ایں مئے ملک وشیں، برابریں، شوقیں نا؟ سک وشیں۔ باز وشیں۔ چون ایں ارباب گوادر؟ گوادر باز وشیں۔ ارباب چوڑا ایں؟ باز وشیں، جوانیں۔ زبردستیں ماشاءاللہ، گوادر ڈے سک وشیں۔ ما لوٹاں ما گوادر ءَ سانگے بکناں۔ چی گوشگا ئے ارباب؟ ما واجہ لوٹاں ما پاکستان ءَ سانگے بکناں۔ باز وشیں گپے۔ ارباب ترا ہوار یکی زوری۔ ترا مال است، دولت است، ولایتی مردمی ئے۔ ترا چون نزوری؟ تی گپا بری، مردمی است منی کرا۔ ما ہبر بری انشاءاللہ ترا زوری۔ شکرا، شکرا جزیلا۔ گپا باتی ترا زوری۔ يا ريال أنا ريد حفيظ بسوي عروس سنة بالنار. انشاءاللہ حفیظ بسمی عروسنا پاکستان۔ يلا، يلا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ يلا، يلا۔ ارباب، ما شمئے گپاں سمجھگا نہ، شما چی گوشگا ئے؟ گڑا تو چی گوشے؟ تو راضی ئے؟ بالکل واجہ، ما راضی آں۔ اچھا، راضی آں، بس ٹھیک۔ انشاءاللہ من ترا ادا شریں جاگہے ءَ من ترا سانگ دیاں، طبیعت وش بہ بی۔ زر و مال بلے واجہ باز لوٹاں۔ ہرچی لوٹی من دیاں، ہرچی لوٹی من دیاں۔ ارباب دنتے۔ او واجہ کرا زر بازیں۔ من و زانی ارباب کرا زر بازیں۔ بلے ادے مردم سک باز سور، سک باز زر لوٹاں نا۔ ارباب گڑا تو تیار کن۔ انشاءاللہ تی کار بی۔ انشاءاللہ ہرچی حکم کن دیاں۔ انشاءاللہ تی کار بی۔ ہم رونے بارے سے تارن۔ بریں۔ تابے کنے۔ اسے رقم تاریں۔ ارے گوادرا پیش دار، شر شر۔ بس بریں ہمے سیڑا۔ گوادر، گوادر سکیں وشیں جاگہے تے مردم لیڈر بنائینت نہ کناں گوادر۔ گوادر پیسہ ور گایاں۔ مرچی مارا تیاب دپا بر چکرین گا گوادر ءَ۔ انشاءاللہ روان نے۔ روان نے تیاب چارگا۔ مئے ملک وشیں، شمارا دوست بوگا ایں نا؟ وشیں موسم گوادر سک باز وشیں۔ انشاءاللہ گاڑی دیما تری۔ شوقیں جاگہ ماشاءاللہ۔ یا روان نے۔ ما کائیں شبہ۔ لنزر۔ بعد الانتظار لفترة سكرج السيارة ثم نزل۔ پدا بیگہ رویں انگو ترگا۔ ہاں، انشاءاللہ بیگہ رویں۔ شریں سیالے بی مرچی تیاب دپا۔ آو، آو، تیاب دپا وشیں۔ گوادر سک وشیں۔ ہاں، گوادر سک باز وشیں۔ اے دیما گوادر ءَ بچار پورا مئے امارات وڑا ایں۔ ہاں، گوادر زراں بلے ورگیں مردم۔ جی ہو، جی ہو۔ بریں گڑا گاڑی تیاریں۔ پادا بریں، ہاں۔ بریں، بریں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ نسیم، تو جوڑ وش ئے، برابر ئے؟ شکر ئے حفیظ جان، تو وش ئے؟ الحمدللہ، شکر اللہ ئے۔ تو ہیری اتکگ ئے؟ ہاں، ہو، وشی اتکگاں۔ منا پہ تو وشیں حالے گون ایں۔ اے چونیں حالے کہ ترا گون ایں؟ بلے واجہ نسیم، حال ایش ایں کہ منی کرا ہمے مہمان نیاں، دو عرب آتکگاں۔ بلے، ما سرپداں۔ اے لوٹگاناں سانگے مئے ملکا۔ من چارت کہ ترا جنککے استے، تو اے اربابا پہ سانگا بزور، تئی جنککے زندگی سٹ بی۔ واجہ تو اتکگے، اے و شریں گپے، سانگ و شریں گپے۔ تو گوشے کہ دو ارباباں اتکگاں تئی لوگا، تئی سنگتاں۔ تو یک اربابی سانگ استے آرتا منی جنکوئے واسطہ۔ بلے ما و اشاں نزاناں منی واجہ۔ ما وتی چکا عمانا ندیاں، چیا کہ ما وتی چکا چہ چماں چہ دیر راہ دیگا تیار نیاں۔ پہ یک واہگے ما اے چک رودینتا۔ تو اتکگے کہ ما سانگی اتکگاں، سانگی ء۔ لالا حفیظ، چونے تو؟ چونے ادا، جوڑے وشے برابرے؟ شکر انت، تئی گونڈو چونا؟ شکر انت۔ عرباں سیریں مردماں اتکگاں سانگا، ما واجہ کرا سانگا آرتا، واجہ دپ پوٹا چستیں کہ من نزورین نے۔ نوں ہمے گپ و رپا اتاں ما۔ ایشیا بل لالا، اے گنوکے مرچاں۔ چتو ما گنوکاں؟ ندیاں وتی چکا در ملکا۔ مئے چک واسطہ شریں رشتہ اتکا، یار چنڈی نان رسی بزیرے۔ چیا نزوری؟ نزیراں ما ایشیا۔ تو مرچی اتکگے منی لوگا، آئندہ منی لوگا ہم نیائے تو رشتہ بابتا۔ شو تا ادا چی؟ مہربانی واجہ، مہربانی، من و شریں۔ لالا تو برو، تو اچ ما گوں ما مشورہ کن، ترا حال دیں۔ لالا مالا نہیں۔ تو برو، من پہ ترا حال دیں۔ برو۔ بس ٹھیک واجہ ہے۔ برو۔ نلوٹی منا اے وڑے شگالی عرب۔ آرتا دو لمبوئیں شگالی عرب بیا پولیں۔ وتا گنوک مکن، چک واسطہ رشتہ اتکا بزورے۔ وتارا چیا گنوک کتا؟ چکار چنڈے نان رسی، آ جاگہ چکا مدار۔ شکرے مئے چکو رستا مزنی ماشاءاللہ سورے حسابا ایں۔ چکا ما وتی نداراں، چکا منی بدے۔ منی چو مارے، بیا ادا۔ وتارا گنوک کتا، چک واسطہ رشتہ اتکا بزورے، چیا نزوری ہے؟ چکارا گریگیں لوگا کنگی، ترا و لوگا کنگی نہیں۔ منی چو من ترا آواز دا کہ تئی واسطہ اتکا رشتہ ای۔ رشتہ اے وڑا ایں کہ اے آؤکیں مردم ارباباں، اے ارباباں اے ولایتاں چہ اتکگاں۔ اے اشاں کہ رشتہ آورتا، تئی پت چار پٹا چستے کہ من نزورانی۔ منی چو تو اے بارا چے گوشے؟ تو نزوری ء پت گپا زورے؟ تو چے گوشے؟ تئی جاگہ شر بیگا ایں، ترا نان چنڈے رسی۔ اماں مستر کستر منی پت ایں، ہرچی منی پت گوشی ہما وڑا بی، ما ہچ نہ گوشاں۔ تئی پت منی چو ایشیں، تئی پت شری و خرابی نہ زان، تئی پت تئی سرا ہیرونی یا موشی من زاناں۔ منا اے رشتہ قبول نہ ایں، ما وتی چوکا ڈن نہ دیاں۔ منا زیادہ زور مہ دے، گڑا مسئلہ یکدم خراب باں۔ تو ایشے، تئی تروزاتک و ناکوزاتک و برازاتک سجیں ہیرونیاں سرش گوتیں ہیرون کشاں، ہمے ہیرونیا بدے وتی جنکا۔ درائے بروئے، من دیما چہ پادئے انی۔ شیطان منی سک خرابیں۔ سلام علیکم ابا۔ وعلیکم سلام۔ ابا چال ایں؟ خیر ایں، وشیں۔ دگہ حال کن۔ حال وشیں ابا۔ تو حال ہم بدے، لوگا جنگا بوتگے، لوگا کوکار کتا شما۔ تئی مات ایں۔ او۔ اتکا کہ دو عرباں حفیظ لوگا اتکگاں، حفیظ رشتہ آرتا۔ اچھا۔ او، ما وتی چکا جنکا دیانے، ما انکار کنگے۔ منا اے رشتہ قبول نہیں۔ ما وتی چکا در ملکا عمانا ندیاں۔ اے و ابا شریں گپے۔ باید انت تو بزرتین ئے یار اب۔ گوار زندگی بھی سیٹ بی او کش کر مئے زندگی بھی سیٹ بی۔ تئی زندگی ہمدا سیٹ نہیں زانا؟ انا ابا، تو بزرتے چو ما کتیں بزرتے نا۔ اے رشتہ منا منظور نہیں، شاباش۔ شاباش۔ شریں ابا، ما وتی گپ جنی آنگو تو زانے۔ آ تئی راہیں۔ بروے رشتہ منا منظور نہیں، درائے شاباش۔ اتکا کہ بیا رشتہ، رشتہ۔ درا۔ منی چو مہرنگ، تئی پت گنوکیں، شریں رشتہ ای شوم مبو۔ ہاں بکن، پتا بگو من زورانی، پتا بگو منی فیصلہ بکن من زورانی۔ تو پتار گوشے من زورانی، پت تئی چار پٹا چستے، پت تئی سرا ہیرونی یا مشی۔ تو پت، تو مزانہ تئی سر ہیرونی یا کپیا؟ تئی سجے، تئی عزت کو ناکو عزت سجی ہیرونی یا۔ تئی پت کرسٹانی ہیرونی تئی واسطہ زوری، شوم مبو۔ وتی زندگی ءَ برباد مکن۔ ترا اے ارباب مسکت ءُ دبیانی بانک بے۔ و ترا گرک مکنائیں۔ ما اما پت گپا نا نہ کناں، منی مستر کستر پتیں۔ شریں مردم اصلاً نہ کرزے بدے، نشئی میں تو بلی زوال بی۔ سیریں مردم اتکگاں کہ من نزوری نی۔ نزوری مزوری، جہندم مزوری۔ ایشی ءَ اے مرد و نہ زو۔ من اے عرباں چی جواب بدئیں؟ وڑی کنگ لوٹی، اے عرب مپتا را دیگی نیاں۔ وڑی من کئیں، ترتیبی من بنائینی۔ ارباب و ایشی زحمت نکو، بلے وڑی من کئیں انشاءاللہ۔ ہلو، ابا تو حالاں بدے تو کجا ئے؟ تو ہمائیں سوبگی نی شتگے گار ئے۔ تو نگو من ماسٹر نسیم کرا رواں کایاں۔ چا تو اودا بوتگئے؟ آؤ، آؤ، دیر مکن، ما انتظار نشتگاں، جلدی بیا۔ وشیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ حالاں بدے جاود جان، چے حال ایں؟ تو وشے برابر ئے؟ وشے برابر ئے، شکر وشے برابر ئے۔ تو مرچی ادا نشتے گیٹ دپا، کئی انتظار ئے؟ من ادا نشتگاں، ابا ءِ انتظار ءَ وتی۔ شیک لوگا نشتگاں، پت من پون کو گوشتی من نی کایاں۔ جاود جان، حالاں بدے، چونیں مردماں، چونیں مہمان آتکاں تئی پت کرا؟ تئی پت و ڈالا مرگیں۔ آ گپا یل دے۔ بلے۔ من سیر بیگایاں۔ اچھا بلے، تو سیر بیگائے، چہ پیم سیر بیگائے؟ من اے وڑا سیر بیگایاں، شیک منا برگایاں گوں دبئی ءَ۔ دبئی ءَ برگایاں؟ کاربار کناں اودا۔ بلائیں بلائیں اودا کار کناں۔ گاڑی، دولت، زمین ءَ۔ من ادا کایاں نا، انچیں گاڑی زوراں نا، تو آئی کرا بوشتے نا، آئی کالی ترا دوت بلگی نا، تو ہما ٹیمبا سڑے۔ ابی، اے چونیں گاڑی ہے کہ دوت ایشی ءَ مردماں ساڑینا؟ واٹر فروٹ آ گاڑی ءَ گوشاں۔ ابی شما یار سک سیر بیگائے۔ تو یار چو بکن، من یار تو منی کسانی سنگت ئے، تو اگہ اودا روئے تو منا وڑے بکن گو یار۔ شریں ابا کئے نا، ابا ءَ من گوشاں، ابا شیکا گوشی، بارے شیک چی گوشی؟ اگہ شیکا گو سنگتا بزور گوں ما شما درو ہور رونے۔ شریں انشاءاللہ۔ اے وڑیں شیکے اللہ پاکا مئے لوگا اوں بیاورتیں۔ منی ابا ءَ ہمے وڑا، تئی ابا ءِ وڑا پولتیں۔ آ چالاں من پت کاں، تئی پت کت نہ کاں۔ اچھا بلے۔ شریں گڑا، من ترا اجازت کناں۔ شر وشیں۔ بنند، سبارگ ٹیم بے۔ سلامت باتے جان۔ مرچی باندا سیریں مردم واسطہ مردم اڑکا کشتا، ایشی نزو بھئی عرب۔ یک برے من سوچگی کہ من چی کنگی ارباب گوما۔ منا و چونی ءَ جنے کرا عزت نی۔ مرچی باندا زر مبی، آ مردارا ہوں جنے کرا ہچ حیثیت نی۔ بلے من انچیں ترتیبی کئیں کہ ارباب دعائیں مال و دولتاں ہڑپ کئیں۔ قصہ جند ختم بی۔ من گوشیں کہ اے کارا من کنگا ہوں، من وتی جنینا حال بدئیں یا مدئیں۔ من بازینے بڈتاں، من کامیاب بوتوں۔ ادا ہم من کامیاب باں، ادا ہم من کامیاب باں۔ اے مشکلیں عقیل ءَ بزیری۔ عقیل مات پسک صبح اتکا منی سرا کپتا کہ نسیمہ بگوش منی چکا بزیر۔ من و راضی آں، من و راضی تاں، من ولایتی آں، ایشا ولایتی نہ زرتاں، عقیل ءَ کجا زوری؟ عقیل بیکار و بے روزگار ءَ کپتا۔ اتکے نسیم بیا بنند، گدا ڈکی دوچگا۔ تو نورن ڈگائے۔ عقیل مات گپا تا، گپا گوشدار بیا کہ عقیل مات اتکا، عقیل مات اتکا کہ منی چکا عقیل ءَ بزیر جنکک واسطہ۔ نی تو چے گوشے گپا، من و نزاناں۔ مستر و کستر و توئے جنکے۔ کائیں عقیل؟ عقیل ءَ نزاناں، زد گندے چکے۔ اے مئے ہمساہگ بوتگاں پیسرا، مئے لوگانی کرا اشانی جاگہ بوتا وا۔ آؤ، آؤ۔ آؤ، ہمشی مات زد گنجے اتکا گوشی منی چکا عقیل ءَ بزیر وتی جنکک واسطہ کہ تی جنکک دوست بیتا۔ نی من نزاناں مستر و کستر و جنکے توئے۔ کار و روزگار نئے ماشی زیرا۔ آ مسکتی ولایتی اتکا من نزرتاں، اشیا من زیراں۔ اے کار و روزگارا نئے ما اشیا زیراں۔ نزیراں ما اشیا۔ ما گنتر نزیراں اشیا۔ تو نی شر گنوکے، تو اودا ولایتی نزرتاں، تو مردارا مئے دیما بے عزت و علم شر کت و یل دا۔ ادا تو عقیل مات اتکا، پیریں مردمے، تو ایشا بے عزت کنگا گوشے من نزور تو گڑا۔ نا، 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 نا۔ جنکا کیار دے؟ تو من گوشت جنکا کیار دے؟ تو جنکا منی، ہچ نہ گوشے۔ تو لائق منی جنکا مدار منی لوگ توکا۔ جا انچک دارگ لوگ توکا شر نہیں۔ اے گپ ترا پیسرا من گوشگا آیاں۔ من ترا گوشگا آیاں، اے عقیل و مقیل ما نزیراں، اے کارا نئیں۔ اے مئے چکے جندا پریشان کا عقیل۔ ما اے وڑے مردم نزیراں، نزیراں۔ فیصلہ منی چکاں۔ نہ تو اے کنے، نہ من اے کناں۔ وکہ اے فیصلہ منا پسند نئیں۔ انا شما منا بگوشے، اے چونیں گپے؟ جنک گوشی منی مستر پتیں و پت گوشی مستر و کستر جنکیں۔ شما اے کارا کنگا، شما منا اٹیک کنے وتی جنک ءَ گوشاں وتی فیصلہ وت بکن۔ بی تئی فیصلہ نہ کناں، تئی مات بی تئی فیصلہ نہ کن۔ وتی پسند ءَ بزیر، من گوشتہ جنک ءَ بی، جنک ءَ چاہے جست بکن۔ من نزاناں شما اے کارا کنگا ئے کہ رے کشے ہمساہگ مئے بارا چے سوچاں۔ اے مردمانا باری چونی، اشانی کرا باری رشتہ ای کنا زوراں، باری یک بہانہ ای کنا۔ من و نزاناں اے چونی کار، تو مارا آدم شر مکن۔ اے ہم میتگا ہر جاگہ چکری مردم کا تئی کرا مرچی پلانی اتکا تو زامات کتا انا۔ سوبی مالم نی لوگا گنجی اتکا۔ گنجی گوشی تو ولایتی زرتا، ولایتی سکی شریں مہمان تو بزیر۔ بلے عقیل مقیل ما نزیراں۔ عقیل ما نزیراں۔ ولایتی ما نزرتگا، ما عقیل زیراں۔ عقیل تو نزیرے۔ ولایتی اتکا تو بے عزت کتا، عالم شر کتا، دیم داتا۔ من نزاناں گڑا تو وتی فیصلہ وت کن۔ بنند گوں جنکا وتی۔ نند تو ما روگیاں۔ ہچ نزوری، ہرچ مردمے کئیت، مردمانی ڈائریکٹ جواب داں۔ ننداں کدی ڈکے دوچاں، شمے عقلا کسے بی کہ گنوک بی، من وتارا گنوک نہ کناں۔ گنوکی کار شما کناں، پت گوشی کہ مستر جنکی، جنک گوشی مستر پتی، اے و وڑے نئیں۔ منا شما عالم شر مکنے، روچے مردم منی لوگا کئیت، پلانی تو زرتا، پلانی نہ زرتا، پلانی تی لوگا اتکا۔ بوتل ءَ مال ءَ پر کناں، پریج ءَ ایر کناں کہ من روگی ایں، سنجی ءَ من لوٹتا لوگا۔ شکر ایں اللہ، ہمے آپ ءِ پٹ ہستی مارا، تو آ بزگ و تکلیف۔ من نزاناں کہ ما عقیل ءِ ماتا چے جواب بدیاں۔ مرد ءَ اے گپ جا کہ ما عقیل ءَ نزوراں۔ نی من نزاناں پت چک ءَ گنوکاں۔ جنک گوشی کہ پتی مستر، پتی گوشی کہ جنکی مستر۔ ہمسایگانی و کرا کشے مردمانی دیما من علم شہر ءَ منی چم جہلایاں۔ من نزاناں چی بگوشاں۔ اشی کرا اے دومی مردمے آیگا رشتہ لوٹگا۔ اے و کسا نزورگا، من نزاناں۔ جنک سرا آخریا وتی تروزتک و ناکوزتکیں ہیرونی و کرشتاری ءَ مداں۔ جنک ءَ را ہلا انچو بکناں، من جنک ءَ را گوشاں کہ جنک انکار کن۔ پتا بگو، بگو ابا من راضی آں، من ہمے جاگہ بدے۔ جنک 4 فٹ ءَ چستیں۔ اے کمرہ ءَ مردم مارا چنڈی تو صفائی کن کہ ارباب ہمے کمرہ ءَ کار ناشتہ ءَ کناں۔ حفیظ در اتکا شتا۔ نسیم لوگا شتا، گوشی نسیم لوگا۔ ہاں جنین، بستراں پیچگا ئے۔ بستراں پیچگا کہ ارباب ناشتہ ءَ کناں۔ جنین من ترا جستی کناں۔ حالاں بدے باریں، سوبی 6 بجہ تو در اتکے و شتگے، تو نزانے کہ مہمان ورگ و آپ دام دیگی ایں۔ تو نوں چی زانے، مہمانانی واسطہ شریں کارے ءَ من شتگوں۔ چہ کارے شتگے تو مہمانانی واسطہ؟ ورگ و آپ دام و ایشاں منی چک جاوید جان کنگا ایں۔ جنین گپا گوشدار، یارب نئیں یکی، اما کستریں۔ اے لوٹگا ایں ادا سانگ و سور۔ بلے اے مردماں و نزو۔ بلے ما رئیں عرب ءِ کرا کہ بھئی ترا زامات کتا، اشی زر و مالاں دستا کنیں۔ اے نا، تو منا بگو، تو وتی گوچلی ءَ یل نہ دے نا؟ تو وتی گوچلی ءَ یل دے۔ تو پیسرا بارے چنچو مردمانی گوما گوچلی کتا، بارے یکے کئیت تئی گیٹ دپا اوشتی۔ شمارا آ وڑیں عقل نیں۔ آ سوچ کہ منی ایں، من اے عرباں چون رد دئیں، اشانی زراں چون وتی دستا کئیں۔ بس من اشاں لوٹیں وری، من گوشیں من ترا زامات کتا۔ بس تو یل دے، زانگ بی گڑا۔ ترا استیں، ترا اللہ وا شر بکن، تو منی گوما سمجھائے نہ بے۔ چی تو کوکار کنگا ئے؟ اماں، مردم نشتگ اَنت، وتی پت ءِ سرا کوکار ءَ منی چو۔ تئی پت گوچلے، گوچلیں کار کن تئی پت۔ تئی پت سکیں گوچلے۔ اماں منی گپا گوشدار، کوکار مکن، مہمان نشتگاں، شر نئے۔ اماں گپ ءِ جند چی ایں بلے؟ گپ منی چک نیستیں، گپ تئی پت ءَ برباد کتگاں۔ تئی پت ہمے مہمان کہ ارباب اتکگاں، تئی پت ءَ کرے کش لوگ و مردم و سجین بڈتگاں وارتگاں، نی تئی پت اربابانی سرا کپتا۔ تئی پت گوشی، ما ارباب زامات نہ کتا، من رواں ارباب کرا گوشاں کہ من ترا زامات کتا۔ پلک ورگ رندا انت، ارباب نوں نارزا کنائینی نا، مئے دستا، تئی پت ہچ وڑا سمجھائے نہ بی۔ اماں، منی گپاں گوشدار، تو کوکار مکن، من وت رواں پتا سمجھاریناں، من وت پت ءِ گوما گپ جناں، پتا جست کناں۔ تئی پت اے کارا کنگا ایں جاوید جان، من زاناں تئی پت وت اوں لٹ وا و تئی پت ترا اوں لٹ جنائینی۔ اماں، تئی و ابا ءِ ہمروچ جنگ ایں۔ جنگی کار کن تئی پت۔ بس کن اماں، من وت رواں پتا سمجھاریناں۔ اے وا تو اشکا نشتہ ہر روچ ہزاری کشی تو جاوید جانا داں کہ چیزا بگر، من زاناں اربابا پلگ ورگا ایں مالا۔ ابا۔ بگوش دوں۔ اے چی یے ترا؟ ما اماں ءِ کرا شتگاں۔ اماں منا گو، تئی پتا گوشتا شیک من زامات نہ کتگاں۔ شیک و کسا نہ زرتا، تو رو شیک ءِ کرا گوشے کہ من ترا زامات کتا۔ تو اے وڑیں کار چیا کنے؟ ماسٹر کرا، ماسٹر و ارباب نہ زرتگاں۔ بلے ما ارباب گوشی شما زر و مالاں بدیے، ترا من زامات کتا۔ اے رواں، اے پدا بے ہیال باں، زر و مالاں من تو زوریں وریں۔ زامات نہ کتا، بلے ما ارباب گوشی ترا زامات کتا۔ ابا تو مزنیں پکتئی یے کنگ ئے، چون ئے سات تئی گٹا بہ بی۔ نہ سمجھگا ئے۔ تو مات انگا سمجھارے، من تو یک جاگہ بیں، ایشاں لوٹیں۔ ما شتگاں اماں ءِ کرا، اماں ءَ بلاہیں دپے پچ کشتا۔ ما نشتگاں کوکار کتا۔ تئی مات و مردم جندے نے چون۔ ما نزاناں ابا، اے وڑ مکن، اے وڑ مکن، اے شر نئیں۔ زر و سورا من گیری، من ترا سور دئیں۔ ابا، من اے گپا نہ گوشاں، من گوشاں مصیبتے تئی گٹا کپی۔ نہ کپی۔ حفیظ گاریں مرچی۔ باندا پوشی مارا روگی ایں، مئے تاریخیں ٹیم مئے پورا ایں۔ بلے ہاو، مارا روگی ایں، ادا تو راست گوشے۔ باریں کدی بیت ایں؟ من یالا پیداکیں واجہ۔ ہاں ایں، حفیظ تال۔ بیا واجہ، بیا، السلام بیا۔ علیکم وعلیکم ارباب۔ سلام۔ وعلیکم سلام منی واجہ۔ واجہ جوڑے۔ واجہ جوڑے وشے۔ ارباب ترا مبارک بہ بی۔ خیر مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ ترا ماس نسیم زرتا، تئی رشتہ من کتا پکا۔ تو بے فکر بو۔ بس یکیں گپے گوں ما جا۔ منا ارجنٹ زر مال لوٹ۔ تقریباً دو ٹکر سورا من ٹہینتا واجہ، 5 لکھ کلدارا۔ شر ایں، ہچ نیاں۔ اے و بلاہیں زرے نی، زر ہرچی لوٹی زرانی بدئے، ہرچی مرچی ہرچی لوٹی بدئے۔ زراں ترا من دیاں۔ پروگرام کدی ایں، تو کدی سور کنے؟ تاکہ ما تاریخ فکس بکنے۔ ملک ءَ جنیں پدا کائیں گڑا سور سورا۔ ما ابری وتی ملک ءَ رہیں۔ جی ہو۔ چہ بعد پدا ما واپس کائیں دا۔ سالے و 5 ماہ 6 ماہ لگی۔ گڑا سک وشیں تاکہ مردم وتی کاراں گیشیناں۔ تو حفیظ تیاری میاری بکن پدا ما بس ٹھیک ہے واجہ۔ زراں باندا ارباب دیئے نا؟ زراں ترا ما باندا دیاں انشاءاللہ۔ زراں واجہ پریشان مہ بو۔ آؤ نا۔ بالکل زر ہرچی لوٹے ما دئیں۔ ما ہمشی ڈائریکٹ تئی کرا پیدا کن، ترا خوشخبری داتا، ما روگاں شمے بابی خوشخبری دیں کہ ارباب ما زامات کتا۔ ہمدین، تئی رشتہ و باز وش بیتا۔ ہو، الحمدللہ نیک بی۔ شیا بلاہیں کارے کو پہ ما۔ باز شریں کارے کتی پہ تو۔ من پہ نگبہ سر زور و ترا پنچاتی گٹا دا۔ سرپد نبی، اللہ ور رحم بکن۔ من گوشاں اے کار جندہ یل دے۔ من گو من ترا زامات کتا، انچیں مبارک بادی منا داتی، لک کلدار من بخشش دیگائیں۔ 5 لکھ پرداچ، دو ٹکر سور باندا ای زراں کشگائیں من دیگائیں۔ آنے تو وتی سور تیاری بکن، ما شما لاتن نے، ہچ نے۔ زراں اشان چی گریں ترا سور دئیں۔ ماسٹرا زرت؟ نہ زرتگی۔ گڑا ابا ای چونیں کاراں تو کنگا ئے؟ انچو ای عرباں، ای رواں، ای شوکاں ہاں، ای پدا نیا ہاں۔ تو گوشے کہ ساعت تی گٹا ای پدا نیا ہاں، ای زرانی جست و پرسا نہ کناں۔ ای سیریں مردماں ای کجا کاہاں؟ پریشان کتو تارا۔ واہ بھئی ابا واہ۔ منی ابا بھی چالا زبریں۔ واقعی۔ منی و خیر سیر بی، بلے وہدے گندے ابا اے وڑ کنگا ایں، ابا گندے گرگ بہ بی نا، ابا بزاں لٹاں کشت۔ ایشی ءَ سک جناں۔ ہمدن ٹیم پورے انگا گاڑی گاریں۔ نا، واللہ حفیظ کا، حفیظ کو ما گاڑی زورا کایا۔ باریں ہمشی انگا نیاتکا، ٹیم پورے باریں چہ ٹیم کئیتے۔ ٹیم نو شتا۔ جہاز باریں آت۔ جہاز نیاتکا انگا۔ جہاز نیاتکا انگا۔ جہاز اگہ بیت گڑا ما ادا نشتگیں ما پش کپیں۔ حفیظ انتظار نشتی، حفیظ وقتی گاڑی بزوری بیت جہاز بھی کئے۔ سلام علیکم ارباب۔ وعلیکم السلام۔ شمی گاڑی اتکا؟ بیگ کجیں برینے۔ بسم اللہ کنے۔ بریں، بریں، بریں۔ جاؤ، جاؤ، بابا، بیگا جاؤ، جاؤ، بیگا بیار گوں۔ آو ابا۔ بیگا بیار گوں۔ جاؤ، جاؤ، بیگا زیر بریں۔ بیا ارباب، بیا، بیا، بسم اللہ کنے، برینے۔ برینے، ما ہمشی روگیں ایئرپورٹ ءَ۔ یا اللہ، برنے جلدی کنے کہ جہاز اتکا، دیر بیگیں، برنے، برنے چاہے۔ جنین من گوشی برو کار کن۔ کار کپتگ انچو ہوش ہوں نیں کہ منی کرا چنچو زر است۔ ماہے دو ماہے واجہ اے ارباب منی کرا ات نا، ایشاں روچے 5000 کلدار من دا۔ 2000 من ورگ و سامان کو، 3، 3000 من بینکا جمع کنان کو۔ اور اے من زامات کتاں پہ دروگیں جاگہی ءَ۔ زامات جند من کو۔ ایشاں واجہ من دنیا ءِ لک و زر و سور و اے دروا من واجہ ما وتی بینکا جتاں۔ مرچی 4-5 سالیں ارباب فون نہ کن، حالا نگی۔ من زانت، ما ہما ٹیم چکا گو اے نیا ہاں پدا۔ بلے حفیظ جان تو چانس والا مردمی ئے۔ شریں من جنین ءِ گپ نہ زو، چکا ہوں من باز گوشت۔ ابا تو مکن، تو گرگ بی، مکن۔ ما ہوں و بلائیں سیاستی ہوں، من گرگ بی۔ ہما روچا گڑا ارباب من بگی گڑا تو رندا من بگوش۔ گوشی برو کار کن۔ ما ادا نندی رہیں، بینکا چی لتیں زر کشی، من شما کارا بوتگ۔ مرچیگیں روز اشیں۔ 12 بج بو۔ نوں من رہیں، نیم بیلا من کار کتا بزاں۔ جنین چی سہی۔ ارباب کوہنیں کندورا ایراں دوری داتگ ہمدا۔ من رہیں جوڑے وپ گورا کیں، جوڑے چکے گورا دیں۔ جاوید۔ ہاں ابا۔ تال۔ آؤ پیداکاں۔ ابا، تالے۔ اے چی تر گونے؟ تو اگو تال۔ اے چی، اے تو بنے تو۔ 2 ماہ عرب میں کر رہا تھا، تو ہمیں تال نسیکتا، تال چیا گوشاں؟ ابا تو اگو جاوید تال، من تال آرت۔ تالے مانا ہمیشیں بیا، نو بے دو کشیا، تالے گونے بلائیں۔ تالے مانا ہمیشیں بیا؟ ہاؤ۔ ابا من نی گڑا چیز زانا۔ تو گو تال، من تال آرت۔ تو سرپد نہ بے۔ روگا گڑا ابا چی گوشاں؟ روگا من چی سہی، من زیادہ نہ سکتا۔ واہ دئی۔ ابا منی خیالا تو یکیں تال سکتا۔ او 2 ماہ من یکیں تال سکتا۔ روگا منی خیالا ابا کوپ او گوشاں۔ گپا گوش دار، من ترا چی گوشت؟ او ابا۔ ارباب شتاں۔ او۔ عربانی گد مارا گورا، ما بازارا بتریں، کس مارا پجہ نیاری، یقین بکن۔ گوشاں اصلی ارباباں۔ تئی ما بازارا چی بیئے نا، مارا بگندی، گنوک بی۔ یکبرے مارا اما بگندی نا، اما یکبرے وا حیران بی۔ اے چونے نا؟ بچا نا۔ من ترا اے گپ ساری ءَ جا، من ترا گو کہ عرب رواں، پدا دوبارہ نیاہاں۔ تو گو انا ابا۔ ابا وا۔ انا ابا، اے تئی سادا گٹا دیاں۔ کجی؟ ساد گٹائیں؟ اربابانی گد مر گورا۔ ابا تو بھی گرگ بوتیم تے تو مزنیں لٹے وارت۔ گنوک مبو، ہچ نبی۔ آؤ۔ ترا گوشی نیاہاں، زر و مال من تو تماشا کتا۔ آؤ۔ گد منا ترا گورا ہاں، بلی تی مات کے چونو کمباریں۔ اما نی بارے کدی کے بلے۔ نو کیتیں۔ گیٹ پچ و ڈانٹاریں، اے کجا شو؟ گوں چکا وتیا۔ گیٹ ءَ کہ پچ کناں، در کایاں رواں، گیٹ پچیں۔ چو نزاناں پسے پتری سجیں چیز میزاں داؤن دان کن۔ گوچلیا و شما دارگ نہ بے، گیٹے بند کت نہ کنے۔ یا اللہ، اے ارباب پدا اتکگاں وا۔ یا اے چون؟ اے، یو مائیں، من چوکے من گو بلکہ ارباب اتکگاں، شمارے چلی گورا، یو چلا چہ ڈونڈا نہ ششتگا موا۔ شمارا بیماری ہے کہ وتی سامان ایر کن بیا۔ شما نی ساڑے چلی شمارا گورا تو نشتگے گنوکا۔ پریشان مارا کو۔ ہاں، تو دی، تئی ما چون گڑت؟ آئی گو زانا عرب نشتگاں۔ اما یا پجا نیارت مارا۔ آؤ تو شے۔ آؤ، آؤ۔ حالا بدیے تال شمے دا اور تا ویر کتا چیا؟ تال، تئی چکا را من گو کہ تال۔ اربابا نگوشتا تال بیائے، ایشی بلائیں تالی روپتا آرتا۔ شما شر گنوکے۔ اما من نی چیزا نہ، منا گوشتی تال، من تال آرت۔ شمارا پتا رو چکا رو اربابی دپ و دیم پرے کہ شما اربابانی گود گتگن چتگ و گورا کتگا۔ شما جند ساڑی اے نششتگینا۔ ادا چلا ڈونڈا، چلا ڈونڈا، جلدی برو کشتے ما شودان گورا کنتے۔ شما ترا گنوک کتا، کار روزگار بدل شما ہمیشی کہ ارباب چاری کلدا زرتگا و اربابانی گود گورا کتگا نشتگے شما۔ شما نی گنوکے، گنوکی دگہ نامے نیستیں۔ ارباب اے گد مئے واسطہ ایر کتا نا۔ ہما ٹیم بگو اے روان شن چیچو سالیں گوستا۔ فون نہ کناں کہ ابا مسورا بیائیں میائیں۔ کجا؟ ما شمارا ہما ٹیم بگو بلے شما منی گپ نہ سمجھے۔ اے ابرا تو انی گوشگا اے وقتی ارباب بیائیں تی نوک چی نادوکے گا اشکی بی ترا ما گوشگا گوچلی بار بار نہ بی۔ تو نزانے نو تو چیزی زانے۔ ابا۔ اما یا یل دے۔ ہچ نہ زائندے۔ تننگ زر بینکاں ہاں ایش کاں۔ ایشنو بوار کارے کنگے ضرورت نہیں۔ چو زر من بچرین رند جاوید جان سور دی ہمیں زرانی سرا۔ اے زر تی وبا جانی مبو میں گٹا مکپاں۔ جاوید جان تو سور دا۔ پادا ادا چہ برو یا لوگو میں جاگا روپاں جاگا ڈونڈائیں۔ پادا اے گورا کتگاں چلی نشتگاں کہ ما دنیا اے کار کنگائیں۔ پادا اے جلدی کنے، پادا اے، پادا اے میں جاگا روپاں جاگا ڈونڈائیں۔ ابا اربابانی دنگا ہنتر سیٹانی بو استاں۔ چونے وشیں بوئی کنگا۔ اربابی کار تو چک کنگا اے وتی۔ گپے زانے؟ میا یل دے۔ چیا بل؟ او؟ اے نزاں، اچا سرپد نہیں۔ بلے ما ٹیٹ بوتیں دے۔ من ترا نگو۔ تو بلے ابری گو کہ ساتھ تے گچا بی۔ مانی چیزاں تبا۔ من گو ابا تو ردے لٹ ماورے۔ کجیں گورا؟ 4-5 سال کجی؟ شما انچو وت گل مبے، پادا برو، ما آلو ما جاگا رو پنا۔ شما وسرا وت پت چک، پت زوری تو پت چکا دا، چک زوری پتا دا۔ سلام علیکم۔ سلام۔ جوڑے جاؤ، ڈڈ واشے برابر ہے؟ شکر ہے اللہ ہے۔ تو حالاں بدے، ارباب تو پتا پولے تو وار تو تاچینتا۔ نیاز، تو چونیں گپ جنگا ئے؟ تو گوشگا کہ تی پتا شیک پلتگا۔ شیک کیا پلتگا؟ شیک پتا برتا زامات کتا۔ شیک نہ پلتگا۔ بچا جاوید، دوز چنت پہ چنتا دوزی کن۔ ستر دوزی بکن، آکر دوز گرگی بی۔ او تو ہی گپا شر زانے کہ تئی پتا ارباب پلتگاں وارتگاں، اربابارا دروگ سرا گوشتا کہ من ترا زامات کتا۔ ناکو نسیم کرا۔ ناکو نسیم گوما من ملاقات کو۔ ناکو نسیم منی گوما ڈیک وارت۔ اے مرچی باندا سجے ملک پر بیا گپے۔ ناکو نسیم جنک اربابا سمجھو ارباب دشتاریں۔ بلے ترا اے گپ ناکو نسیم حال داتگاں؟ ناکو نسیم منا حال داتا، ناکو نسیم چو کٹگے گا گوا گتا۔ ناکو نسیم گوشی، گوشی من رواں حفیظ لوگ دپا، ما حفیظ جستا وتیا کنا، وتی جنکے عزت جستے کنا کہ تو منی جنکارا چیا بدنام کو رسوا کنگائے، منی ناما گرگائے، پدا اربابا پلگائے ورگائے، باندا روچ منی سرا کیسی پاد کے۔ بچا نیاز، تو منی برات ئے۔ اے دروگیں گپاں۔ منی اب، منی پتا شیک زامات کتا۔ شیک وش شتا ولایتا پدا دوبارہ نہ اتکا۔ من پتا ہچ قصور نیدا۔ اے گپا مسونچے کہ ما شیک پلتا وارتا، شیک پدا نئے۔ اے یک توکے شمے گٹائی بی تئی و تئی پتے۔ شیک پدا اے ٹیما وتی توکا تئی و تئی پتے گٹائے داں۔ شما ہما ٹیما زانے کہ واقعی ما غلط کتا۔ او شما اے کارا کنگا اے شیک چنت پہ چنتا نئے۔ شیک شما پلتا وارتا شیک نئے۔ برو اڈے، برو اڈے آسیڈا پراڈاں۔ شیں واجہ، اے عجیبیں دورے۔ اے وسرا وت منی سرا زار گتا۔ شیک نیتیں، شیکا گا آئیگی بیتیں گڑا دیریں۔ یار 5 سالے گپیں، شیک گڑا دیری اتکگا۔ شر نا۔ اللہ وت رحم بکن۔ سائیکل اسٹارٹ نہ بی یار۔ من پتا گندے نا۔ من گوشاں توبہ۔ اے بگوشاں پتا۔ انچو گوشاں ابا شریں سائیکلے بگر۔ وتی واسطہ گاڑی یے زرتے۔ منا اے سائیکل دا ای نی سائیکلے۔ منی ہمسروکاں منی قدیں بچکاں درستاں 125 گونا۔ شریں شریں سائیکل گون۔ ٹیلی بھی پٹے مانے نے۔ بارے پت کے گوشانی۔ جاوید، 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 بیا ہیرا جلدی کا، جلدی کا۔ ہاں ابا چیے؟ بیا کہ ما برباد بوتاں۔ چیا؟ جست مکا۔ پدا بھی؟ آ گپا بیل۔ چیے گپ چیے؟ چونی کنے گپ کی کنے؟ بلے ابا گپ جند چیے؟ گپ، گپا چی گوستا شتا۔ اربابا نو فون کتا گوشی بیا ما ایئرپورٹ ما بیا می رندا۔ کنے؟ واللہ کہ اتکگا۔ انی ایئرپورٹ اتکگا؟ ایئرپورٹ آنو چونی کنے؟ نی چی کنے ابا؟ من رئی کاری نی دگرا آئی ونی۔ واقعی، واقعی، واہ اڑے نیاز، تو منا صحیح گوشت۔ نیازا منا گو، ابا راہا من گوما ڈکی منا گوشتے۔ گوشتی شیک کایاں توکی شمے گٹا بی۔ توک میں گٹا بو۔ نبی، انگا ما ترتیبی سوتکا۔ چے بارے؟ من رئی ارباب کاری۔ اچھا۔ ما کاری نی لوگا۔ آ منا جست کن کہ ما اتکگاں سورا، من گوشی کہ 4-5 روچ بیتی دشترا وفات کتا۔ دگہ وہ راہی نی نا۔ ابا؟ من گوشی مرتا نا۔ دشتر مرتا؟ ہاو نا، تو بیا لوگا ماتا حال دیاں چار بارے مصیبتی بوا۔ برے۔ بسم اللہ، بسم اللہ، یا اللہ، شمارا چونے شما مارا دل ترکو، من گدر پتا چکر جنی اگتا، برندہ چیئے زنا، چیئے شمارا، کئی من اگپادا۔ جنین آ گپا یلہ دے، ما بلائیں مصیبتی کپتگاں۔ تو بنے، بنے، کنزاں گو، کنز بنندے۔ بنندے بدا، کجا روی نو؟ چہ مشکلی شمارا گتا کہ پتا چک چو جہاز گس رپتگے وائگائے۔ جنین بلاہیں مشکلی۔ انو اربابا فون کو گوشی بیائے ما ایئرپورٹ آں اتکگاں گوادر ایئرپورٹ آ ما روگا رندے۔ ارباب اتکگا؟ ہاو ارباب اتکگاں۔ اچھا بلے گڑا شما ہتکڑی واسطہ تیار بے، ہتکڑی بے تو برو تھانے بند بے بے۔ کہ شما نائن کنے وتی دیما۔ اما درست بلے ابا کار آؤ۔ اما بلے ما وہ نزانت نا۔ 5 سالا پد چون کاہاں؟ ایشی اتکگا ما ہمے چیزا حیران ہوں نا۔ من وہ زانتا کہ تو گندگی نہ کنے، بری تو ایشی را دے دے، بری تو آئی را دے دے۔ من زانتا ٹیمے نہ ٹیمے توکی تی گٹا بی، آئی تی گٹا کپ۔ ہبر و نزورے تا، انچو ترا گوشتا حفیظ مکن گوچلیں کار، مکن حفیظ گوچلیں کار۔ تو ہچ ہبر تو جنین ترا منی کارا کار نی۔ ما وزن وتیا۔ نی پدا منی گپا گوشدار نا، من ٹائی نی نی۔ ما ایڈیائی، ما ایڈیائی سوتکا جاوید بریں۔ تو برو ورگے بس بند کن، مارو ارباب کارے۔ پادو جاوید بریں۔ با، چونی ایڈیائی تو سوتکا؟ ابا ایڈیا من سوٹ کم منی دماغ آئیں، بس بریں۔ من چو راڈی دیں، پدا راڈی دیں، پریشان مبو۔ بر جاوید۔ اللہ ورام بکائے پتا چکا بلائیں مصیبتے میں گٹا تا۔ من زانت کہ گوچلی کنگا، ٹیمے نہ ٹیمے گرگ باں۔ ارباب آئیگا منی چو مہرنگ، تو بیا، برو تروا بگو، بگو بیا، ارباب پیداکا ورگاں بلائینی۔ شریں قربان، برو دیر مکن، جلدی کن کہ ارباب و نزدیک کن۔ ارباب تو جوڑو وشے؟ شکر اللہ۔ شکریہ۔ واجہ تو جوڑے؟ ارباب شما حالاں بدے، شما سک دیراں بعد آتکگے، 4 سال رند۔ ہاو، حفیظ جان، ما یکدم گھٹ بوتگیں، ما یکدم مصروف بوتگیں، ما شکارا بوتگیں۔ امرا شکار باز بیتا مئے ملکا۔ بلے۔ فی الحال موسم سیزن انی ختم بو۔ ما آتکگیں سانگا۔ اے سالا شاہین باز بیتا۔ آؤ نا۔ آؤ۔ تو سورے حالاں بدے واجہ۔ ارباب سورے حالاں؟ ارباب بلائیں گمی حالے۔ یہ، اے چون گمی حالے؟ ارباب، ارباب دشتر وفات کتا، 4 روچیں بیچارگارا۔ اڑے، اے چتو؟ جیو، ما انچو اشکو شی تپ کلگا گپتا کشتا۔ اے بلائیں مسئلے بیتا۔ خیر بکن۔ تو مارا مارا لوگا بر، ما دستی دارے۔ پرسنامی کے دستی داراں۔ دشتار لوگا پرسنامی دستی دارے؟ جی ہاں۔ واجہ ایشاں مرچی 2 روچیں لڈتگاں کراچی شتگاں۔ ادا کس نہیں۔ ہمدانی دروگ بندگا نہ، منی خیال دروگ بندگا یاو۔ ارباب ما گیٹ حالا گریں باریں۔ برو گیٹ حالے گر بیا۔ ہمدان، اے مرد دروگ بندگا یاو۔ جی آؤ۔ ہمدان ما ترا گپے بکناں۔ ایشی ہمے زر وارتگاں، ایشی مارا بڈتا ہو، ما تو ہچ صحیح نہیں۔ جی ہاؤ، منا شک بی ایشی منی زر وارتاں۔ 14 شاہین پیسہ ایشی منی کرا برتاں۔ تو غلط کتا ساری زر داتا۔ بلے خیر بی، من چرتا لوٹاں ایشی دست و پادا بنداں، ما اود ہمود برانی روان دیاں۔ یل نہ دیے بلے آؤ۔ نہ، من ایشی یل دیاں، ای پراڑی۔ نہ معلوم ایشی دپ دے منا دوست نہ بوتی، من زانتا ای پراڑی۔ اے ٹیم باپو کائیں پیداکیں گیٹ بڈائیں۔ مارا شاں کشت و ایر کو۔ ایشی نا۔ اے ٹیم چی کا؟ گیٹا پچ کن، گیٹا پچ کن، منا دیست گیٹ بند کو، گیٹا پچ کن۔ ہاں ماسٹر، چے حال ہیں؟ جوڑے وشے برابر ہے۔ شیک اتکگا حفیظ؟ انا، ادا شیک نیاتکگاں، شیک انگو 10 روچ بعد شیک کاں۔ چتو نیاتکگاں؟ شیک اتکگاں، شیک ہمدا۔ منا معلوم بیتا انی شیک اتکگاں۔ ادا کس نہیں، واللہ کس نہیں۔ شیک انی ہمدا اتکگاں، من بزاناں شیک بزاناں۔ من انی مردمی گو شیک اتکگاں۔ تو بلے شیکاں چون کنے؟ جاگہ منا بدنام کتا کہ شیک تئی زاماتے۔ منی چو تو زاماتے۔ تو منا بدنام کتا۔ اے چونے کارے تو اے کنے؟ گپے نہیں، پرواہ نہیں یار۔ ہستے چو تو پرواہ نہیں۔ رواں شیکا ملنا۔ ترا گوشی ماسٹر نسیم، ترا گوشی۔ منا بل، منا مدار۔ یقین بکن من رسوا بوگاں۔ تو بل یار، تو اے گپاں یل دے درستاں۔ ما رواں شیکا ملنا، ما وتی گپاں جناں۔ کجام گپاں جنے؟ تو منا بدنام کتا، تو منا رسوا کتا اے بازار۔ تئی پاداں گیری منی راز پاش مکن یار۔ ترا گوشی ماسٹر بدنام بوتو یار، چو مکن نا، چو مکن یار، ما بدنام بوتو، واللہ بدنام۔ یل دے منا، حفیظ یل دے منا، تو منا رسوا کتا۔ بل منا، ما رواں شیکا ملنا، تو بل منا متی چمپلاں کشاں۔ شیک آ گپا مجن، شیک انکر آ گپا مجن نا۔ مرچی گوشا نہ گوشا ترا کار تو ماسٹر سیدھا بو یار، اے گپا مجن، خدا قسم۔ تو چیا پریشان ہے؟ تو منا رسوا کتا، متی گپا جنا دگہ ما ہچ نہ کناں۔ یل دے منا، ما رواں۔ بلی ماسٹر یار، یقین بکن گپاں بل یار۔ یل دے۔ ما وتی گپاں جنا، تو وا منا رسوا کتا۔ تو چی رسوائی؟ نسیم زاماتے، نسیم زاماتے، کئے ما زامات کتا، تو منا رسوا کتا۔ تو بنے، بنے، تو بنے آرام کا، بنے۔ شیکا ما وتی گپا جنا۔ اے یار، ہم پچان یار، تو مارا کشتے، تی دیگر رازی مکشی، مارا بدنام مکن۔ ماسٹر نسیم جان، ہرچی گوشے بگوش، بلے آ رازا مکش، ما بدنام بی۔ آ منی کار، من چی گوشی، چی گوشگی نہیں۔ تو پراڑی کنے، مرچی من تی کارا کناں۔ واجہ خیر۔ السلام علیکم۔ ورحمت اللہ۔ واجہ خیر۔ خیر وشیں واجہ۔ واجہ خیر۔ شیک وشے جوڑے برابر۔ شکر اللہ پاک، شکر۔ تو کدی کراچی واجہ اتکگے؟ ما وا کراچی وا نہ بیتگاں، ما وا ہمدے ہاں۔ ای وا ہنی حفیظہ گو تو کراچی آئے۔ اناں ما کراچی نہ بیتگاں واجہ، اے دروگ بندی۔ اشیا گوشتا تو کراچی شتگے، تی گونڈو وفات کتا۔ اشیا شمے سجیں زر وارتگاں، شمے کرا دروگ بندگیں۔ منی گونڈو لوگ ایں۔ حفیظ تو چی کتا مئے گوما؟ اے وسر وک گوشگائیں، اے صحیح نہیں۔ ما وتی گونڈو و شمارا و نداتا، اشیا منا سجیں بازارا رسوا کتا۔ تو منی زامات نہ ئے۔ لا حول ولا قوت۔ بچا ما تو دماغ منی سک خراب کنگا ئے، ما ہچ وڑا نہ سگاں۔ زر کجا؟ تو منی کرا گپ آورتا؟ حفیظہ 14 شاہین پیسہ منی کرا بورتا۔ منی کرا ایشی ہچ زر نہ آرتا۔ تو منی زامات نہ ئے۔ تو مئے گوما چیا چو دوکا کتا؟ واجہ من دوکا نہ کتا، اے وک گوشی، زر درست من ہمشی جندا داتگاں۔ دروگ بندی؟ بچا ادا اے گپا واجہ ترا دروگ بند کنگا۔ واجہ بیمار بوتا برتی کراچی، ما انچو اشکو کشی مرتا، نو من چی صحیح اے پراڑے۔ تو پرچہ مئے گوما چو پراڑی کنے؟ ترا ما وتی مردم کو، تو مارا دستا دیما جنے۔ واجہ ارباب، من ترا شریں سوجے دیاں۔ اے و پراڑیں مردے حفیظ۔ او من ترا شریں سوجے دیاں۔ واجہ ارباب، ایشی جند ءَ یا جنکے ہستے؟ دروگ بندی، دروگ بندی واجہ، دروگ بندی۔ منی کرا جنک نی، وت گوشگا ایں۔ جنکے ہست انت؟ بچا، من ترا حفیظ وتی برات سمجھتا۔ ما وتی سجیں ہستی تئی دستا داتا۔ ما گوشتا ہرچی بزانے تو بزان۔ باقی اے مئے واسطہ یک بلائیں عیبے۔ ما اودا سجیں جاگہ پر کتا کہ ما گوادرا سانگا روگا آں۔ باقی ما بے سانگا شت نہ کناں۔ ما ہرچ حالتا تئی جنکا گراں۔ ما وتی جنکا واجہ شمارا نہ دئیں۔ تو پرچا نہ دئے جنکا؟ ما چورتا تو مئے کرا زر زرتا شتگے۔ لوٹاں تئی دست و پاداں بنداں، تئی جنکا زوراں رواں۔ ارباب وشے، گڑا ما روگ ءَ آں۔ اللہ شمارا دوئیناں سلامت بکن۔ اور استیں، ایشی ہمے جنک استیں۔ اور استیں، ایشی جنک ءَ بزیر تا۔ ما روگ ءَ آں۔ ما روگ ءَ آں، وشے۔ وشے، وشے، تو برو واجہ، تئی ہچ گناہ نہ۔ ما بزانی، حفیظ بزان۔ ترا شاباشیں، تو مئے گوما شر کو۔ تو مردم ءِ گوما چو نہ کن کہ تو مئے گوما چو کو۔ تو بلوچے ئے۔ ما والا نزانتا تو پراڑی ئے۔ ارے ارباب، اے چوشیں مسئلہ نہ، شما مسئلہ چاریں، حل بی انشاءاللہ۔ چارگے حل ءِ گپا مجن۔ تو وتی جنک ءِ گوما منا سیر نہ دم، ترا درنجاں۔ خیر بی، خیر بی واجہ۔ اندن بریں، بریں، نہ نندے، یل دے شیا۔ دست و پاداں بند، ترا محمود براں لٹ کشاں۔ یل دے بریں، رویں، ادا چی کنے نندے، شما مئے گوما دھوکا کتا، بریں، رویں ہوٹل نندے۔ رویں ہوٹل ءَ بریں، رویں۔ چی کنے ادا نندے؟ شمے گوما ایشی کرا من نندے، ما ترا گوشگا ہمے فیصلہ بکن، ما ترا درنجاں براں، ما ترا درنجاں ہمود براں چرتانی گوما۔ خیر بی ارباب۔ بریں پدا، من نزانتا تو پراڑی ئے۔ چونے پراڑی؟ ترا ما وتی جوستاں کناں، یاد بکن۔ کلام ءَ جت ترا۔ من بلے نزانت کر کپتہ اے 4 سال ءَ بعد کاہاں۔ درس پدا ماس نسیم ءَ گوشت، جنکی ءَ، جنکی ءَ۔ درسیں کارانی گھر کنوکیں ماس نسیم ءِ جند ءَ۔ مرو، مرو داشتہ انچورا انگت ءَ چاں۔ جنین سے بی بی مئے جند ءَ کشی وا۔ کئے؟ جنین تو ہمدا ئے؟ آؤ، بیا، بیا۔ تو ایشاں یلہ دے، کمبل ممبلاں یلہ دے، تو بنے، ما برباد بوتاں۔ نسیم ءَ سجیں کار گر کتاں۔ گپا گوشدار۔ بنے ددا باریں بکن وتی شریں گپاں۔ ما بدنام و رسوا بوتاں، نسیم اتکا، ہمے ماس نسیم نئیں؟ ما پہ دروگ اربابانی کرا اے چک زامات کتگا۔ ما و سرپداں، ما و سرپداں، ما زانت کہ تو رسوا بے، ہمشی تو رسوا بوتے نا۔ ہات، ما و زانت کہ نسیم کئیت، وتی سجیں گپاں جا۔ بلے ما اینچو گوشت تو ہچ مگوش، انگہ شروع ایں گپا۔ بچا، من ترا پیسرا گو مرد اے کار غلطیں کاراں اشاں مکن۔ تو گو، تو وتی گپا وتی کرا بدار، ترا گو منی کارا کار نی۔ مرچی آ انگندے تی سرا لگتا۔ تو کجا حالت توکا ئے؟ آ گوشی تی دست و پاداں بنداں، ترا چرتاں لوٹاں، ترا ہمودا براں۔ تو چے گوشتا؟ نی تو من زاناں تو ننکا برباد منی دست و پاداں نہ بندی، تو گپا گوش دار نا۔ نسیم ءَ پدا، ماسٹر نسیم ءَ منی جنک ءِ نام گپتا کہ جنکی اشاں۔ ما وتی ننکا ایشی ءَ نہ دیاں، تو زانے دل ءَ کہ من نہ دیاں۔ چون کنے؟ منا بہ بنداں و برواں؟ الی ہمے جنک ءَ من نکاحی دیں، چون کنے؟ زر و ما وارتاں۔ تو انچیں کار کتا کہ ترا بہ براں، تو انچیں کار کتا کہ تی دست و پاداں بہ بنداں و ترا بہ براں۔ مرد گوشگا ایں، مرد تو سجیں پیسہ لوٹتا و وارتا مردارا۔ مرد دل سوچی، مرد ترا مزوری، تو ما بادگے چے بکن؟ تو منا بگوش۔ بلے من و نزانت کہ عاقبت ادا کہ اوشتی نا۔ او مگرے گریوگے و نلوٹی، چک کہ زندگی سیٹ بی۔ نکاحی دیں بلی رواں۔ من چکا وتی جنکا دئیں نوں من چون کئیں؟ من وتی دست و پاداں بس کت نہ کئیں، ایشی ہمراہ بوت نہ کئیں نا۔ شریں کار تو نہ کتا، منی ننک باریں اودا چون بی، ننکا چونیں کجا حالت توکا کنا۔ منی ننک اشانی زبانا نہ سمجھی۔ نوں چون کنے گڑا؟ زر و مال ما شما وارتاں، تو ہوں وارتاں گوں۔ نہ وارتاں، تو ہوں وارتاں گوں۔ من نگو پراڑی بکن، دگرانی زراں بور پدے وتی چکا مایر بدے کہ من زر ورگ وش، تو گوں منی واسطہ پلان میک اپ و پلان سرکی چون؟ جنک ءَ نوں دئیں، دگہ راہے و نیں، زیادہ گریوکائی نہ کنے نوں۔ من و زانت کہ تو وتی دیما موشی ئے، گوشت مرد مکن، حفیظ کارا مکن، غلطیں۔ گوشے تو وتی گپا وتی کرا بدار۔ نی آئیں نوکے اوشتا نا، آ ارباب دھمکی دیگا ایں۔ نی چیا منی کرا کائے؟ پریات و زاری کنے کہ چکا وتی بدے، ہچ مگوش، مگری، واو زاری مکن۔ دیش تو شر ئے نا؟ من زاناں، منی دل کہ بنیں، تئی دل ہم بنیں۔ اے بچکی ما راستیں درچکاں بے آپ نہ داں۔ گاڑی گونی تری ادما دما۔ ایشاں ایں۔ ہاں ابا۔ بگوش منی چو۔ ہاں بدے۔ حال خیر ایں ابا؟ ماسٹر نسیم وتی دیم سیاہ کو اتکا عربانی کرا نام گپتا کہ شمارا حفیظ پلتا، چو کتا، ہا کتا، کاری گھر کتا۔ ابا من ترا چی گوشت؟ من ترا ہما روچا گوشت، اے تو کی بیتی گٹا بی، تو بلے نہ سمجھت۔ مرچی اشی گندے، تو کتی گٹا بوت یا انا؟ بلے گپا گوش دار، زر کیا وارتگاں؟ ما و شما وارتگاں۔ ٹھیک ہے نا؟ نسیم ہرچی گو کہ ایشی جنین چکی جنکی ہستیں، چون کنے؟ من دینی عربا گوں نکاحی دیں، چون کنے؟ اے شتگاں، ایشاں زہر کتا، اے ہوٹل ءَ شتگاں۔ ارے کیا زوراں کاہاں اینو؟ نو ٹھیک نے، گڑا آخری فیصلہ۔ من تی گوارا دئیں نو، چونی کنے نو؟ گوہارا دئے؟ ہاؤ۔ ابا، منی باری ءَ ترا توری بدرنجاں۔ من نہ مناں اے چیزا۔ تو ابا بے من۔ نہ، من نہ مناں ابا۔ تو اے وڑ مکن نہ، سرپد بو نا۔ ابا، من ترا گوشت تو سرپد بلے چیا نہ بوتے؟ من ترا گوشت بچار کارا بکن۔ تو گپ نہ زو۔ من دوا وارتگاں، زر ما شما وارتگاں، نو چونی کنے نا؟ برے برے لوگا گڑا گپ کنے۔ واجہ گپ بجن، مئے بارہ سک گپ بجن۔ کئے شما گیٹ سرا زرتا؟ بیا واجہ، بیا۔ ابا ہمدے؟ آؤ ابا ہمدے۔ بس شر برے۔ بیا اے پترے، پترے۔ توار کن، ابا، توار کن۔ لوگا ایں۔ توار کن۔ بگو عبدالرحمن اتکا ہو۔ سر۔ ادا کے؟ آؤ۔ شر بل کہتے۔ سلام علیکم۔ والسلام جی، واجہ جوڑے ڈاڈے شر واشے۔ جوڑے۔ چون ڈاڈے خیریں؟ طبیعت وشیں؟ واجہ دے خیر وشیں۔ الحمدللہ، شکر اللہ، واجہ تو وشے۔ بیٹا وش جوڑے۔ واجہ، اے مردم اتکگاں منی ورا۔ جیو۔ تو اے مردمانی گوما یک وعدہ و یک معاہدہ کتا؟ بلے واجہ۔ من نزاناں اے مردم چی گوشگا انت و تو چی گوشے۔ ہنچو گوشاں کہ تو شیکان لوٹتا و شیکانی زر و پیسہ برتگاں کہ ما شمارا جاگہے ٹہینن و زامات کناں۔ اے شیک شتگاں و گوشی پدا اتکگاں۔ جیو۔ مرچی منی گورا اتکگاں۔ تو وتی گپاں بجن، اے شیک ہمے وڑا گوشگاں، ہمے وڑیں یا اناں؟ واجہ، گپ ایش انت کہ ترا نوں ہارتگیں گپ ہمے وڑا ایں نا۔ ما شتوں زامات کو، اے مردماں گوں ما و زرتا۔ اے پدا وسر و بجتگاں۔ ماسٹر نسیم نا۔ پدا زی اتکا عربانا گوشتگی ما شمارا نزرتا۔ ایشانی واجہ زر ما وارتگاں۔ بلے واجہ، تو ماسٹر ءَ را اے حال گپتا کہ ما عرب تی زامات کتا، اگاں اناں نوکی حال گپتا؟ ما واجہ ماسٹر کو شریں، پدا وسر و بجتا۔ نون چے فیصلہ کنے گڑا مردمانی گوما؟ فیصلہ واجہ ہچ نے، ہرچی کہ زرے من وارتا، ہرچی کہ بچتا من ترتیبی کئیں۔ واجہ مارا جنک لوٹی۔ مارا اے مرد ءَ دھوکہ داتا۔ ما انچو زر داتا، مارا جنک ءَ بداں۔ نی، تو برداشت کن، تی زراں ما وڑ کنیں، ترا ما دئیں۔ واجہ مارا زر درکار نیاں، ما وتی سانگے اور رشتہ واسطہ پیسہ داتگاں۔ او واجہ اشیں دیما ایں حفیظ جان، ایشاں مارا سک رد دا۔ ایشاں منی زر و مال وارتاں۔ او نی منی فیصلہ ہمشی، ما ہمشی جند جنکا گراں۔ مئے کرا دھوکہ بازی بلائیں گناہے۔ ما وتی جنک و ٹائینتا جاگی، ما ایشی چون داتی کئیں؟ اے ہم گپے نئیں نا، تو جنک چست کتا دے کیار داتا، اے بلوچی دودے ہم نئیں۔ چست بکنے زر لالچ دے کیار بدیے۔ نگبا سر، تو پیسرا ماسٹر پکا بکتیں، پدا بیت کے مردمان بگوشتیں۔ نہ، مارا دھوکہ مہ داتینے۔ جی ہو، دھوکہ مہ مارا داتیں۔ پرچہ دھوکہ داتے؟ نوں واجہ مستر و کستر تو ئے، تو چے فیصلہ کنے؟ شما چش کنے، شما ماسٹر لوٹائنے۔ ماسٹر لوٹائنے واجہ؟ جی ہو۔ ماسٹر گپاں چاریں کہ ماسٹر، تو ماسٹر زر داتگاں؟ من واجہ ماسٹر ہچ نہ داتا، من درس وا وارتگاں۔ تو واجہ اے حسابا گڑا مردمانی گوما دھوکہ بازی کتا۔ نوں ایشیں کہ واجہ مئے لوگا اتکگاں۔ اول ایشیں کہ وتی جنک ءَ شیکار ءَ بدے۔ اگاں وتی جنک ءَ شیکا نہ دے، شیکار ءَ 100 بن مچ بدے۔ واجہ منی کرا 100 بن کجیں؟ من وا عذاب اوں۔ ابا، 100 بن مچ بدے۔ من 100 بن مچ کجا کاری؟ شتر بتر ہمیشی گوارا بدے وتیا نا۔ انا ابا، من خاموش، خاموش، خاموش۔ بچہ اے وتی گوہارا نہ داں، ترا 100 بن مچ نہیں۔ چار بیٹا مسئلہ ہمدا کٹھے نے۔ ہنو اے شیکاں اتکگاں، شیکانی کرا زر و پیسہ سک بازیں۔ اگاں باندا اے تئی پتارا دگہ مردمے دستا ببرائیننت و بجنائیننت و بکشاریننت، گپ حق نبی واجہ۔ زر اشانی کرا مچیں، تانا و کیس و مسئلہ یا دے گپ سر مبی۔ بہتر ہمیشیں شما وتی گہارا شیکارا بدیے، شمئے گہار ہم آباد بی۔ مسئلہ ءَ دیما مہ برے۔ بیمان، منچو بیمان۔ من تو غریبیں مردمے، نوں چون کنے؟ لاپ بے، ترا با ڈنی ملکاں، پتا با۔ شریں گپے کہ ابا ءَ جتا گڑا ما نہ ترینانی۔ ما برین نے، ما وعدہ ہوں کتا اشانی گوما۔ وعدہ واجہ دستاں گر، شمئے مسئلہ حل بو۔ واجہ بس ٹھیک ایں، تو گپے جتا۔ شریں واجہ، اے دگہ وتی کار باراں شیک کدی بگیشینی؟ شیک شپی نکاح بکن بس۔ شریں واجہ، مہربانی، مہربانی۔ ہمدان جان، مرچی شپ تی نکاح ایں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شریں واجہ، ما ترا اجازت کنیں۔ شریں واجہ۔